جڑے دین ہا قسمہ چا ہوے سبحان اللہ اونچی آواز نال اونچی آواز اور اساں ای دین وچ نبی دی ولادت دا جلوس کڈ کے ای دین کو عزت نہیں پے دین لے بلکہ اپنی عزت وچ اضافہ پے کرے نے سبحان اللہ اپنی عزت وچ اضافہ پے کرے نے تو المختصر جناب والا محبوب جڑے وقت وچ ہے اللہ نے او وقت کو عزت نہیں دی جڑے زمانے وچ آئے وہ زمانے کو بھی عزت دیتی ہے جڑے دن نے چاہے وہ دن کو عزت دیتی ہے اور جڑے مکان نے چاہے سبحان اللہ اونچی آواز نال اونچی آواز نبی جس زمانے وچ آئے زمانے کو عزت دیتی ہے جس مکان نے چاہے اللہ نے وہ مکان کو عزت دیتی ہے سبحان اللہ جگہ کو عزت دیتی ہے کس طرح جناب والا اللہ فرمائے لا اقسم بهذا البلد سبحان اللہ لا اقسم میں تو قسم ہے بهذا البلد ای شہر مکہ دی مولا آب زمزم موجود ہے اس واسطے نہیں بیت اللہ شریف ہے اس واسطے نہیں صفا اور مروہ دی پہاڑی ہے اس واسطے نہیں رب کریم فرمائے لا اقسم بهذا البلد میں تو قسم ہے ای شہر مکہ دی مولا کیوں اللہ رب العزت فرمائے وانت حیرم بهذا البلد یار دے قدم لگن واہ کیا بات ہے بازو کا کر بولا کرے سبحان اللہ نبی دے قدم لگن اللہ فرمائے میں کو ای شہر مکہ دی قسم ہے نبی دے قدم لگن مٹی تے اللہ فرمائے میں کو مٹی دی قسم ہے نبی دے قدم لگن سنگریزے تے اللہ فرمائے سنگریزے دی قسم ہے نبی دے قدم لگن ریت تے اللہ فرمائے میں کو ریت دی قسم ہے ہن عقیدہ کرے نہیں جڑی مٹی نبی دے قدماں وچ آوے رب کو اتنا پسند ہے تے نبی دے کو منہ دے باہر والا صدیق کتنا پسند ہے بات ہے کیا بات ہے انت حلم بهذا البلد میں کو قسم ہے شہر مکہ علماء تشریف فرما ہیں تفسیر ساوی وہ عدل لا زیادہ نہیں یہ تو پہلے حرف استفہام مقدر ہے اور اصل عبارت ہے الا اقسم بهذا البلد اللہ تعالی فرمائے کیا اجن میں یہ شہر دا قسمہ نہ چاہاں سبحان اللہ اج سے بلا واہ تفسیر ساوی والا الا اقسم کیا اجنبی شہر دا قسم نہ چاواں جڑے شہر وچ یار بستے سبحان اللہ جڑے شہر وچ محبوب بستے اچھا رب ہو کے اتنا قسم چاوے سبحان اللہ اللہ اکبر یہ ایک آیت لو جی آیت اللہ تعالیٰ فرمائے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین وطین دے کو قسم ہے انجیر دے درخت دی سبحان اللہ انجیر دے درخت دی قسم ہے اللہ تعالیٰ نے سیب دے درخت دی قسم نہیں فرمائی انار دے درخت دی قسم نہیں فرمائی انجیر دے درخت دی قسم کا فرمائی مولا انجیر دے درخت دی کیڑی شے پسند آئی سبحان اللہ کیا بات ہے انجیر دے درخت دی قسم رب کیوں پیا فرمائندا ہے فرمایا جے میرے حضرت آدم علیہ السلام جنت تو زمین دی طرف آئیں یمزی عنہما لباسہما جنتی لباس اتار گی دیا حضرت آدم علیہ السلام ہر درخت کو نو اپنا جسم ڈھانپن واسطے پتا منگے لیکن کہیں درخت نے پتا نہیں دیتا کہیں درخت نے پتا نہیں دیتا ایک انجیر دا درخت تھا جے پتا نہیں دیتا واہ واہ کیا بات ہے انجیر دا درخت پتا دیتا ہے رب کریم انجیر دے درخت دی طرف متوجہ ہوئے فرمایا کہیں درخت نے پتا نہیں دیتا اے انجیر دا درخت تو کیوں پتا دیتا ہے انجیر دا درخت عرض کریں میرا اللہ میں پیارے آدم کو پتا نہیں دیتا پیارے آدم دے پتے وچ کہیں نہ پتا ہا میں انہاں کو پتا دیتا واہ واہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ جشنید میلاد النبی پیارے آدم علیہ السلام دے پتے وچ کئی ہستی دا پتا ہا میں انہاں کو پتا دیتا ہے رب کریم فرمائے پیارے آدم دے پتے وچ کیڑی ہستی دا پتا ہا تے انجیل دا درخت آدا ہے لئن نور محمد صلی اللہ علیہ والہ وسلم فی جبہۃ آدم فرمایا آدم علیہ السلام دی پیشانی وچ نور محمدی ہا میں نور محمدی کو پتا دیتا ہے پیارے آدم کو پتا نہیں دیتا
ادا پسند ہے اللہ نے قران میں ذکر فرمایا سبحان اللہ جواب جواب میں وتین میں تو قسم ہے انجیل کے درخت ہے اپس وچ بیٹھے ہیں یار اگر درخت نبی دے نور کو پہچانے اللہ قران وچ اون ذکر فرماوے تے انسان خوش بخت نبی دے نور کو پہچانے سبحان اللہ جواب نہ رچے بعد اگر درخت نبی کو نور منس اور اللہ نے اوندا ذکر قران وچ فرمایا اگر انسان خوش بخت نبی کو نور منے سبحان اللہ اللہ اکبر فرمایا وتین میں کو قسم ہے انجیر دے درخت دی وزیتون میں کو زیتون دی قسم ہے زیتون دے تیل دی قسم مولا بادام دا تیل موجود ہے آملے دا تیل موجود ہے آلہ تو آلہ تیل موجود ہے زیتون دے تیل دی وجہ کیا آواز قدرت ہے یہ یار جو ولیل دی زلفیں دے زیتون دا تیل لیں دے واہ اللہ اکبر فرمایا وزیتون میں کو زیتون دے تیل دی قسم وطور سینین میں کو طور سینا دی قسم تیری پہاڑی تے حضرت موسیٰ علیہ السلام رب نال گالی کرے نا کیا بات ہے اللہ اکبر رب کریم فرمائے وہ ھذا البلد الامین میں کوئی شہر مکہ دی قسم